بەڵێ بەڕێزان، سەبارەت بە دوایین پێشهاتەکانی جەنگی ڕووسیا و ئۆکرانیا و بە تایبەت جەنگی باخموت کە ئێستا جەنگ تێیدا بەردەوامە، گفتوگۆ لەگەڵ بەڕێز دکتۆر مەهدی ستونی شارەزای پەیوەندییە نێودەوڵەتییەکان دەکەین، بەڕێزیانەوە لە سۆرانەوە لەگەڵمان دەبێت. دکتۆر سڵاوت لێبێت، دوێنێ گرتە ڤیدیۆییەکەی ڤاگنەر فەرماندەیەکە لە باخموت دەڵێت، لەنێو چەند لاشەیەکدا دەڵێت ئەگەر لە ماوەی ئەوەندە ڕۆژەدا تاوەکو نۆی مانگ ڕووسیا بە فریامانەوە نەیەت ناچارین بکشێینەوە لە باخموت. دوای ئەوە ئەمڕۆ هێرشی ئاسمانی دەستپێکرد لە باخموت. دەیەوێت چی بکا ئۆکرانیا؟ پێی دەگوترێ قۆناغێکی نوێی جەنگە هەر لە جەنگەکەی نێوان ڕووسیا و ئۆکرانیا. بەلێ زۆر سپاس بۆ وێ دەرفەتێ سڵاو لە تە و لە بینەرێ تەلەفزیۆنێ کوردستان 24. باستی سەبارەت بە شەڕێ ئۆکرانیا و ڕووسیا متوێتن هەم تێبینیە کە سەر وی شەڕ بەڵام پسیاتر دەمە ئەو شەڕە شەڕەکە تەنها نییە لە بەینا ڕووسیا و بەینا بەلکو بێژین شەڕەکە بەینا ڕووسیا و ئەوروپا و 27 دەولەتێ ئەوروپی و لە هەمان کات بەریتانیا و ئەمریکا و ئەو کەنەدا ئەوە هەر پشتگیریا ئۆکرانیا ئەگەر ئەم بێن بەرێ خود بکەین کە رووسیا ئەو لایەنە تەنها ڕاست حتی کە یەکی شەوپەیمانێت وەیە ڕاستەوخۆ پشتگیریا بکەن بەلکو ناوی شەڕدا و ئەو هاوپەیمانێت ئۆکرانیا کە شەڕ و پشتگیریا و تەقەمەنی ئۆکرانیا بکەن. ئێرە ئەو شەڕە شەڕەکە ئەم زۆر دژوارە و شەڕە بین سەبارەت نوکە و ئەو پێشونێت نوکە هاوپەیمانەوە ڕاستی معادلە تقریبا ئەو سەرۆکی واگنەر بەری بەحسی ئەوە عەسکەریە و بێ ڕاپۆرتا تایمز ئەو لە التابعی وزارەت رووسیە ببورە لێرە ئانژێک یەک چالاکیەت خۆ کرە ساڵ 2014 بوون. شبه جزيرة القرم وقت أوكرانيا ومؤسسة رابطة وبروي أو سەرۆکی وێ منظمە یان وفعلا بکێشیتەوە. باشە. باشە. ڕاستی خزمەت جێشا ڕووسی ناکات. دکتۆر تۆ باشە. هەرچەندە زۆر دیترژێک ئەو تهدیدەیە کرد کە ئەز دێ کشێمەوە، بەڵام وێ جۆرێ هەگەر ئەوێ وعدێ خۆ جێ بینیتن و ئەوە ڕاستی دێ ئحراجەکە زۆر بوو، وەختەکە زۆری مناسب لێرە ئۆکرانیا یاخۆ هێرشەکە پێشەوانە بکەن بۆ رووسێ. باشە. بۆیە ڕاستی بەرەو ئاڵۆزی پتر چیتن، خاصة إحراجية زور دەبوو جێشا ئەگەر فعلا ڤاگنەر هێزا خۆ باخموت. باشە سەبارەت بە ڤاگنەر لە ئاکامی ئەو پرسیارەی کە لێشم کردی لە دەستپێکدا باسی ئەوەت کرد کە ئەم شەڕە تەنیا لەگەڵ ئۆکرانیا نییە، ینی سەر دەکێشێ، ینی هەمووی بۆ ئەوروپایە لەگەڵ ڕووسیا. دەمەوێت ئەمریکاش بێنینە نێو هاوکێشەکەوە دوای ئەوەی کە هێرش کرا سەر کرملن، ئەو هێرشەی کە لە کرملن ڕوویدا، کرملن ڕایگەیاند یان ڕووسیا ڕایگەیاند کە ئەمریکا لە پشتی ئەوەیە، لە بەرامبەردا ئەمریکا هەر بەو عیبارەتە گوتی کە درۆ دەکا، یانی ڕووسیا خەریکە لێدوانەکان توندتر دەبن، یانی ڕەوشەکە بە تەواوی ئاڵۆزتر دەبێت. دوای ئەمە، دوای ئەم ڕووداوانەی سەبارەت بە ڕووداو، دوای دوای ڕووداوەکەی کرملن، یانی پەیوەندییەکان زیاتر چی لێ دێت؟ شەڕەکە بۆ کوێ دەچێت؟ ئەم ئاڵۆزییە بەرەو کوێ؟ بەلێ ڕاستی هەگەر ئەو خەبەرە ڕاست بیتن ئەو یا کرملن بێژیتن کە دو مسەیەر طیارە یە ناتۆ تا وێ چەندێ دای کو سەروک روسیا تیرور ڕاستی ئەوە قەناعەتا من ڕێکی مفەبرەکە هەر وەکی ئەمریکاشی باوەری پێ زێلێنسکی جی کو ئوکرانیا ڕەت کردەوە، چونکە ئەگەر ئەوە ڕاست بیت ڕاستی ئەوە مەترسیە کە زۆرە. Rûsya bîtin. Yanî ew twane remzek ji remzê Rûsya ke kirina û biryardanê ye bê ku bike gehî kirin ewe ciyê belam ewe xeberekî mufebreke helak bûye çunku Rûsya salek û teqrîben sê manga Ya berewpêşçûneka berçav û berxwe bibînîtin û û bişêtin qenaeta hewlatiyê xwe bînîtin ke em dewleteka zirhêz û Belê. Belê doktor. Û em şên wê ev kir. Boye ber wê çendê qenaeta ewe bo îstihlakê navxwe ya bo gorîna reya giştiya Rûsyaya ketwêtin bi rastî wîca ke redfi'la Rûsya Belê doktor. Ew redfi'le xelk xirê çavê vê çendê her çende. Zor cara yê gote ke ev çiyê biryarê den û heta destê wê çendê hindek serafê wan hindek mehellê wan jî tên Belê Doktor Mehdî. تیرۆر کەن بەلێ. بەڵێ دکتۆر مەهدی مەهدی خوازیار بووم کە زیاتر لەگەڵ بەڕێزتان گفتوگۆ بکەم بەڵام وا دیارە گرفتێک هەیە لە گەیشتنی دەنگی بەڕێزتان بە ئێمە بۆیە سوپاست دەکەم دکتۆر مەهدی ستونی شارەزای پەیوەندیە نێودەوڵەتیەکان لە سۆرانەوە لەگەڵمان بووی ماندوو نەبی دکتۆر سوپاس.